ٻيو کنيو ني اهي. حاجي صادق ڏي کنيو. حاجي صادق ڪاسائي. ڪاسائي ڪٿي ويٺو آ؟ مورو شهر. مورو شهر ۾. ڪٿان کنئي اٿئي مين؟ ابڙان مان. ابڙان مان کنئي اٿئي. مين ڪنهن جي آ؟ خليل احمد. خليل احمد ڪير آ؟ تون ان سان ڪيئن خليل تنهنجو نالو آ؟ خليل تنهنجو نالو آ. مورو شهر اندر بيمار ۽ مئل جانورن جو گوشت سرعام وڪرو ٿيڻ لڳو. ۽ انتظاميا خاموش تماشائي بڻيل. ڇا هنن ڪاسائين مٿان ڪو ايڪشن ورتو ويندو؟ ڇا هنن کي گرفتار ڪري سرعام سزا ڏني ويندي؟ ڪاٿي آهي جانورن وارو ڊاڪٽر جيڪو ويريفائيڊ ڪري سرڪاري ٺپو هڻندو آهي. ڇا اي سي ۽ ڊي سي ۽ ٻيو سرڪاري عملو هنن خلاف ايڪشن وٺندو؟ ڇا هي ڪاسائي قانون جي بالادستيء کان به سگهارا آهن؟ ڇا هن سڄي معاملي مٿان جاچ ٿيندي يا نه؟ ڇا هيترو سڀ ڪجهه ٿيڻ جي باوجود به عوام خاموش تماشائي بڻجي سڀ ڪجهه برداشت ڪندي؟ يا انتظاميا هنن ڪاسائين کان ڳري رقم وٺي هنن کي ڇڏي ڏيندي؟ هاڻي ڏسجي ته انتظاميا ڪهڙو ايڪشن وٺي ٿي.